इन वक्त असां दावत खिताब जे लाइ अर्ज़ु रखंदासीं। ॿाहिरियां आयल महिमान हज़रत अल्लामा मौलाना साईं अताउर रसूल सिकंदरी साहिब खे तशरीफ़ अता फ़रमायो। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे पीर। नहमदुहु व नुसल्ली व नुसल्लिम अला हबीबिल करीम। अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वल्लज़ीना जाअू मिन बअदिहिम यक़ूलूना रब्बना इग़फ़िर लना व लिइख़वानिना अल्लज़ीना सबक़ूना बिल ईमान। आमनतु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम व बल्लगना रसूलुहुन नबियुल करीमुल अमीन। वनहनु अला ज़ालिका लमिनश शाहिदीन वश्शाकिरीन वज़्ज़ाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। क्या शान अहमदी का चमन में ज़ुहूर है, हर गुल में हर शजर में मेरे मुस्तफ़ा का नूर है। जागना है जाग ले अफलाक के साए तले, हश्र तक सोना पड़ेगा खाक के साए तले। मुझा दोस्तों अजीज़ो, अज तमां असां और सब मुबारक जे हिन बाबरकत प्रोग्राम की शरीक आहियूं। साईं शिहाबुद्दीन रहमतुल्लाह अलैह ऐं साईं ताजुल उलमा साईं ताज मोहम्मद रहमतुल्लाह अलैह, साईं उस्ताद क़िबला कलम करमुल्लाह रहमतुल्लाह अलैह, जंहिंजे हिन और सब मुबारक में तमां असां शरीक आहियूं। अल्लाह पाक खां दुआ छल तमां असांजो अचण वेहण ॿुधण पंहिंजी बारगाह में क़बूल फरमायो। दोस्तों अज़ीज़ो, अल्लाह तबारक व तआला क़ुरान करीम में इरशाद फरमायो आहे, उहे शख्स जेके मरी वयलनि खां बाद में आया उहे करीम रब खे अर्ज़ था कनि, यक़ूलूना रब्बना इग़फ़िर लना, अर्ज़ था कनि त ए असांजा रब असांजी मग़फ़िरत फरमा। अब सब चवंदा उन्ही त अल्लाह राज़ी थिए, हथ मथे करे सुभान अल्लाह त चओ भला। अल्लाह असां सां राज़ी थिए, रब असांजी तौबा क़बूल करे, गुनाहन कबीरा सगीरा नंढा वॾा गुनाह तो असां खां थी था वञनि। अल्लाह तबारक व तआला जी ज़ात बाबरकात राज़ी थिए। पोइ अल्लाह तबारक व तआला छा थो फरमाए, तवे मुंहिंजा बाना मूंखां दुआ था घुरनि, रब्बना इग़फ़िर लना, करीम रब असांजी मग़फ़िरत फरमा, वली इख़वानिना अल्लज़ीना सबक़ूना बिल ईमान, ऐं असांजा उहे भाइर जेके असां खां अॻु में गुज़ारे विया, सिबक़त करे विया ईमान वारी हालत में, उन्हनि जी बि मग़फ़िरत फरमा। अल्लाह तबारक व तआला जी ज़ात बाबरकात के बाना अर्ज़ कंदा है, ओ करीम रब असांजी बि मग़फ़िरत फरमा, असांजे मरी वयलनि जी बि मग़फ़िरत फरमा। उहा ई ॻाल्हि हिते आहे जो असांजा जेके प्यारा आहिनि, ख़ुदा जा कामिल वली आहिनि, उन जे उर्स में बि असां शरीक थिया आहियूं। इंशाअल्लाह तो असांजा बेड़ा पार थी वेंदा, हे त ख़ुदा जा कामिल वली आहिनि। अल्लाह तबारक व तआला इन्हनि खे त जन्नतुल फिरदौस में आला मक़ाम अता फरमाया हूंदा, पर इन्हनि जे सदके में तो असां गुनाहगारनि जा बेड़ा तरी पवंदा। अल्लाह मेहरबान आहे, अल्लाह तबारक व तआला करम नवाज़ी फरमाइण वारो आहे, करीम रब मेहरबान रब आहे। इंशाअल्लाह जेके बि पांधीअरा आया उन्हनि जा बेड़ा बि पार थी वेंदा। हज़रत मुआज़ बिन जबल रज़ियल्लाहु तआला अन्हु महबूब जो सहाबी आहे, महबूब करीम जी हदीस पियो बयान करे, मन कान आखिर कलामिही ला इलाहा इल्लल्लाह दखलल जन्नह। हज़रत मुआज़ बिन जबल फरमायो, मदीने वारे मीर फरमायो, जे जे कलाम जी पछाड़ी कलाम मां मुराद कानून
جے کرے خاتمہ تھے اب سبنی کے مرنوار کل نفس ذائقۃ الموت ہر جان موت جو ذائقہ چکھدڑا ہر کے ہلنوار پر کریم رب کے یہ عرض کیوں تو کریم رب جے وقت سکرات وارو ٹائم اچے اسا جے زبان تے لا الہ الا اللہ جو کلمہ ہوجے لا الہ الا اللہ جو ذکر ہوجے زبان تے جڑے ذکر ہو تو بھلائی تھی دی کرم تھی دو او با جبریا رب بانتے اے تجھی کاوڑ کان ٹھئی سگندی او کریم اساں جی ہیا چمڑی ایک چڑے گب کان سہی سگندی او با جھریا رب بانتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے مولا تو بھی ہو جی آقا بھی ہو جی اے سب بن دھڑے کا تھی نگروں مولا تو بھی ہو جی آقا بھی ہو جی سب بن دھڑے کا تھی نگروں بکری مہ جائے کئی دیب ہو جاؤ بھئی توجہ کرے سبحان اللہ سبحان اللہ بکری ہو جائے کئی دیب ہو جاؤ یہ گال نہ تو کھوڑی سگندی او با جھبریا رب بانتے حضرت معاذ بن جبل فرمائے تو مدینے والے میر فرمائے جے جیب کلام جی پچھاڑی لا الہ الا اللہ آئے او شخص جنتیا ضرور جنت میں داخل تھی دو پیر سائیں روزے گھڑی رحمت اللہ علیہ وقت جات عامل اکمل بلیتی گزرا ملفوظات میں بیان آدھو حدیث مبارکہ بیان فرمائیو بیٹوا جزیر ہوا جے چوداری پانیاں وچ میں زمین سکل ان سکل زمین میں گروڑوا ان بڑھ جے ہر پنتے لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ ہر پنتے لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ لکھلا انما ایکڑی گالیا معلوم تھی ت جتھے بے اللہ جو نالو آت مصطفیٰ جو نالو گڈو جڑے جبریل امین آیت مبارکہ کھڑی آئے نا ورفعنا لک ذکرک سونا حبیب ہے اساں تواں جے لائے تواں جے ذکر کے بلند کیو حضرت جبریل امین کے مدینے والے میر فرمائے جبریل ونجو کریم رب کے عرض کرتا او کریم رب تو کترو بلند کیو محبوب جی شان کے ذکر کے کترو بلند کیو اللہ تبارک و تعالی فرمائے سونا حبیب اذ ما ذکرت معی جتھے بیمار رب جو ذکر ہوتے تو مصطفیٰ جو ذکر جتھے اللہ جو ذکر ہوتے مدینے والے میر جو ذکر بھی آگے مدینے والے سائے فرمائیو ہر پنت لا الہ الا اللہ لکھ اللہ تبارک و تعالی ملائکن جی ڈیوٹی لگایا اب ایکڑو ملائک حضرت جبریل امین واڈا ڈھیا سبحان اللہ جو جبریل علیہ السلام پیغام جیلا ڈیوٹی آرو حضرت اسرائیل علیہ السلام جی پانچی ڈیوٹی بے ملائک جی پانچی ڈیوٹی محبوب کریم فرمایو تا ان وڑ جے ہیٹھاں بے ملائکن جی ڈیوٹی آئے سبحان اللہ گال سمجھ میں اچے دی سبحان اللہ ملائکن جے لا یو حکمات ملائکو یو وڑ جے کو آ انما جے کو بے پنو آنا زمین تے کرے نہ اگئے ان کے کھڑی کرے جنت میں پہنچائے سبحان اللہ جے کرے پن جی دی عزت آ تو وہ مسلمان جی کیڑی عزت ہوندی سبحان اللہ جے جے دل تے لا الہ الا اللہ جو کلمہ چٹر لا ان سا کیڑی بھلائی ہوندی سبحان اللہ اکڑے گناہگار سا ایڑی بھلائی آ پر تاج العلماء سا کیڑی بھلائی ہوندی راڈھا جو سبحان اللہ جے کہ خدا جا کامل اکمل ولی ہیں جے کہ خدا جا پیارا ہیں عالم ہیں ایڑا عالم ہے جو انہیں جیڑو کو عالم ہی نہ ہو جے ایڑا ہے وڈا عالم تھی گزریا
تو انہن سا کیڑی نہ رب جی مہربانی کیڑی نہ انہن سا بھلائی ہوندی خدا جا کامل ولی بے عالم بے عارف بے سنجان وارا بے شمس العلماء شمس العلماء عالمن جا سچ یہ کو لقب گھٹا چھا خدا جا کامل ولی جنن جے در تے آیا ہوں اللہ تبارک و تعالی اے کامل ولی جے لائے قرآن کریم میں ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خبردار بے شک اللہ جا ولی ہے انہیں تے دنیا میں خوف نہ ہے نئی بری آخرت میں غمگینی آدھے دنیا میں خوف نہ آخرت میں غمگینی تو اسا گناہگار کے کیڑو ٹینشن اللہ چھاتی نو قبر اشر میں پر ولیوں کے دامن کے چپڑے ہوندا سے بیڑا پار تھی نا اب مدینے والو سائیں اج میں مدینے جے پاک شہر میں آرامیا پر عاشقن کے کاملن کے ولیین کے بزرگن کے زیارت کرن دا مدینے جے شہر جی سکھ اثر اج پہلی جنوری 2025 9 سال پہلی تاریخ میں ہتے اسا جو اچن تھیو آیا اسا جی خوش نصیبی جو سال جے شروعات میں ایکڑے اللہ جے کامل ولی جے عرص تے آیا وت کرے سبحان اللہ اللہ گاؤں جو رب مکے مدینے جا دیدار کرائی تو ہے چھوٹا ہر ہر حکیم ہر کو چاہی دعا یار پاک روزے جو دیدار تھی پاک شہر جو دیدار تھے تو انشاءاللہ جو تے آیا ہوں گھٹ جی مکے مدینے جا دیدار کرے سبحان اللہ اے مجھے امید اللہ میں آگھنی ماں بیوی دس مدینے کدو رب دھڑی سال مانو مدینے ویا سیدن سمجھو بنالو لکھائے اچو آنا سمورا میں ٹھان بری حیات یاد انشاءاللہ پہ چکر لگائیں دا سے این دعا پہ ندارہ دا سے انشاءاللہ ضرور ونڈو پہ ملدو کا فیض پہ ملدو اللہ پاک کا دعا شلائن جعلن دی عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوائے الحمدللہ رب العالمین